السلام علیکم جی، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں راجہ کاشف، تساں تکنے یوٹیوب چینل یو اے ای رائیڈرز۔ اج میرا جناب ڈیوٹی چ پہلا دیہاڑا ہے، واپس آئی گیا واں۔ تساں کی پتہ میں پاکستان گیا ساں، تاں ہن اتھوں واپس آئی گیا، چھٹی کمپلیٹ ہو گئی سی۔ کوئی ترے چار دیہاڑے اپر رہی کے آیا واں۔ تے چیک کرو جناب، لاڈو رانی اس تے لے کے آیا اس دیہاڑے۔ تے دو ترے دن لگی گئے، آئی ڈی بند سی میری۔ تے ہن جناب چیک کرو، ڈیوٹی ادھر لگ گئی ہے گراں وچ، پھر جتھے اپنے سٹی چوں انہاں ادھر واپس بھیج دتا وا۔ ہن پتہ نہیں کتنے دن ادھر رہساں، ادھر ڈیوٹی کرنی پیسی۔ تے مسے آرڈر اک دئی چھوڑیا وا۔ تے اج اک دن صرف رات دی ڈیوٹی ہے، تے باقی ساری صبح نی ہن۔ بہت زیادہ گرمی ہونی ہے، ہن تے تھوڑی جی ہوا جھلنی ہے پئی، مگر سٹی در جدھر میں رہنا وا ادھر تے بہت زیادہ حبس ہے، تے گرمی بھی بہت زیادہ۔ اتھا تھوڑی جی ہوا جھلنی ہے، تے پیاس لگی وی ہے، کوئی لوڑنے آں۔ لاڈو رانی چیک کرو جناب، کھلتی وی۔ تے اج نا ولاگ کرنے آں سٹارٹ، تے جلنے آں جناب، کولر لوڑنے آں پانیاں نا، پیاس بہت ڈاڈھی لگی وی ہے۔ چیک کرو، پرانے زمانے نیاں گڈیاں کھلتی ہیں جناب، اے ایکسیڈنٹ ہویا۔ تے اتھے کھلائی چھوڑنے نے جناب، گھرے باہر ہی۔ اجے تک تے کوئی نہیں لبھا پانی۔ اے جناب، پھر جناب۔ بڑا لوڑیا پر اے دسنا ہے، ہن اتھے پتہ نہیں پانی ہے یا کوئی نہیں۔ چیک کرنے آں جناب، اس وچ پانی ٹھڈا ہے یا ٹھڈا تے ہے، پر ماڑے کول تے بوتل ہی کوئی نہیں۔ لاڈو رانی تے ماڑے شک ہے بوتل کوئی نہیں ہے۔ نہیں، کوئی نہیں۔ ہتھاں نال ہی پینا پیسی۔ میں یہ سی کہ بوتل ہونی نا، تے نال بائی کی نہ ٹھڈا پانی۔ کافی منہ سکے آ سی، پانی کون سی پیتے آ۔ تے اپنا دیسی سٹائل ہتھاں نال ہی پانی پیتا جناب، کیونکہ بوتل ماڑے کول کوئی نہیں سی۔ تے چلو، اک ہن بوتل گھنساں، تے او وچے ہی رکھی گھنساں۔ تے چلیے جناب واپس۔ تے جناب شام پے گئی ہے ماشاءاللہ۔ اشارہ نہیں کھلدا پیا، پتہ نہیں کیا رولا سی۔ ہاں جی، تے جناب اس جگہ تے کھلتے ہیں جتھے اساں لاسٹ ویڈیو بنائی سی، جلے ساڈا زون چینج ہویا سی۔ اے چیک کرو، اوہی جگہ ہے۔ مینوں کلیاں تساں پھسایا اتھے۔ میں ہن کلا رہ گیا۔ نظر آئی ہے جگہ اوہی ہے یا ہور کوئی ہے؟ جلے زون چینج ہویا سی تے جناب اسی جا رہے ہیں آرڈر چانے واسطے۔ لاسٹ ٹائم اتھے ہی تھا اساں، جلے زون چینج میرا ہویا سی، جلے میں سٹی وچ گیا سا، اے اوہی جگہ ہے۔ ریسٹورنٹ والے آنے بہت جناب آرڈر تیار ہو رہا ہے۔ اے کیسیاں لائٹنگ چمکنیاں کیوں ہیں؟ آرڈر جناب ریڈی ہو رہا ہے، آرڈر لبھا ہے، چیک کر سکو۔ تے جناب والا بعد وچ اساں ٹر جانا میں۔ بندہ نہ بندے نی ذات، ہوا بھی آہستہ آہستہ چلنی ہے پی۔ اے سارے اگے پچھے گھر ہن۔ تے اتھے زیادہ مزہ آونا، یعنی کہ آرڈر کرنے نا۔ سٹی وچ اے ہے کہ پر ڈسٹینس نا پرابلم ہونی ہے۔ اتھوں اتھے آونا تھوڑا مسئلہ پیدا ہونا، کیونکہ 20، 25 منٹ لگنے جانے کی، 20، 25 منٹ آونے کی۔ تے ویسے ہی اتھے زیادہ مزہ آونا کم کرنے نا، کیونکہ تکی سکنے ہو کوئی گڈی نہیں، کوئی گھر نہیں، بس اگے پچھے۔ اجے تاں فی الحال کوئی آرڈر نہیں آیا۔ تے کولر لبھا ہے جناب، پانی ہے نا، پانی پی کے نا۔ تے چمکنا پتہ نہیں کیوں ہے، تے کوئی لائٹ پتہ نہیں کیوں چمکنی ہے۔ اے لائٹاں کیوں چمکنیاں پیاں؟ جی پانی پی کیندا۔ تے پانی پیتا، اے لائٹ پتہ نہیں کیوں نہیں چمکنی ہے، پتہ نہیں کوئی سیٹنگ ہونی چاہیے یا ادھر کوئی نہیں لائٹ چمکنی ہے، ادھر کوئی بھی نہیں چمکنی، تے اے لائٹ چمکنی ہے تو کو۔ تے چلنے آں جناب، کوئی ہور آرڈر لوڑیے۔ راتی 10 بجے تک ڈیوٹی ہے ماڑی۔ ماشاءاللہ، ایک ہور آرڈر آیا ہے۔ اتھوں چکیا، اتھے دینا، پار جانا پیسے۔ پانی پی رہے آں تے ہن چلیے۔ جی تے جناب، 2 منٹ رہ گئے، ڈیوٹی ختم ہونے کی۔ چلیے جناب گھرے در، تکنے آں کوئی آرڈر آیا تے ٹھیک، نہیں تے اللہ سوہنے نے حوالے۔ ریفریش کرنے آں، کیا پتہ کوئی آ ہی جائے، مشکل ہی لگنا۔